السلام عليكم ورحمة الله. السلام عليكم ورحمة الله. فرحانة پاسا منزوكا سواروكا كوم نا وقتا شو پاسا سواروكا كوم لالا خدای دې غرق نکا کزا کیږي پاسا کوم لالا سواروكا ماڑا کا کے وکا کنی پا مونگ دی دا دوا نا وقتا کرو سڑیا یا اللہ راضی شی پروردگارا راضی شی پروردگارا گناہونم ماپ کی تم او بخ پروردگارا تم او بخ راضی شی پروردگارا راضی شی خدای پاک گناہونم ماپ کی او که گناہونم نماپ کی نو زما دا گناہونو سزا حقا چالا ورکا چی سوک منزون نکی لوٹر چر تای خلالا لوٹر چر تای خلالا چشپشی سڑے ادشی چشپشی سڑے ادشی پچھے سہرشی سڑے راپاسی سوال در نکم جواب بے را کی آو وکا مکا وارا بے نکی در بے کم ما بدی سوالون پس جدا ٹی ویشنم نیولے دے دا انڈی ندا بچے سنگ راوزی راو تو سر بھائی بیا گرو خدا تو دن کی سنگا اتن واچے وہ سڑکی میں گڑے گا دردا نن والا پلار موبائل لٹاؤ بچرتا ہے جنکو سر کو خبر ہی نہ کے ماں تا خودی سے چین ماچین خا پیرے پیدا کرے دے کہ بس دا جنکی آگا تصریف ناستی دنو یار داوز جاتے نا دے چی جنکی پیل شی نو ڈاریک والا وادو کی او مونگا لکان چی پیل شو نو مصری توب تم کی نی زماری مرگری پا پیل سل بانی پری جاگستے ہو نو پا فیس بوکی ورکڑی وزن کر یہ خار مارا ہے یار زد یو خبری تا دیر سخ حیرانیم چی لونی دا ہر چا خیوی نو بیدا دوم را خطرناکی خزی دا کمالا خراشی مینا پخوا باندی رندوا بیا مینی علاج وکڑلو اوسا مینا مال دولت گاڑی جیداد هر سگوری موسیقی